اگر تہاݙی اجازت ہووے تاں میں جیڑھی آخری ڳالھ کرݨی ہئی، اوکوں اتھیں روک تے علی پاک دی ہک ڳالھ کراں۔ نبی نبی وی تھی ڳئے، ولی ولی وی تھی ڳئے، ہݨ علی علی وی تھی ڳئے۔ صحابہ کرام دے نوکر، اہل بیت دے نوکر، عمر پاک دے نوکر، علی، ابوبکر، عمر، عثمان، سارے دے اساں نوکر ہیں۔ حضرت علی دی شان شارٹ کٹ جلدی سݨو۔ اے ڳالھ جیڑھے ٻڈھڑے بندے تہاݙی نذر ہے۔ چٹی ݙاڑھی والے انشاءاللہ دعائیں ݙیسن۔ نبی سئیں فرمیندن، انا مدینۃ العلم وعلی بابھا۔ ہݨ جلداں، صفحے، لائناں ݙسݨ the time تھوڑا ہے، نماز پڑھݨی ہے، مطلب جو فتوے لاؤ۔ تے تساں وی نماز پڑھیا کرو۔ ہاں، نبی دا عاشق ہووے تے میں مسیت منہ نہیں کریندا، میں آکھیا میں تو عاشق نہیں کرنا۔ نماز پڑھیا کرو، نماز مومن دی پہچان ہے۔ تے میں آکھدا کرنا ہم، یا نبی سئیں فرمیندن، میں علم دا شہر ہاں، علی دروازہ ہے۔ ایہا ڳالھ یہودی جو سݨدے، یہودی آہدے میں نہیں منیندا۔ لوک آہدے کیوں نہیں منیندا؟ آہدے سئیں علی سئیں کول اتنا علم، اتنا تھی نہیں سڳدا۔ انہاں آکھے من گھن، انہاں دے نبی نے آکھے۔ آہدے کہ ہک شرط ہے۔ آہدے کیا شرط ہے؟ آہدے میں ویساں علی کول، علی کول کریساں ہک سوال، اگر علی میرے سوال دا صحیح جواب ݙتوس تاں ولا منیساں، نہ تاں میں نہیں منیندا علی دی شان۔ آہدے جو کر سوال، ہݨ ٹردا آندے، کیڑھا سوال کریسیں؟ آہدے ݙاڈھا اوکھا سوال ہوسے۔ کیڑھا؟ انشاءاللہ جیویں توں سݨسیں نا تے تیݙا دل وی ٹھرسے۔ آہدے کیڑھا سوال؟ یہودی آہدے ݙاڈھا اوکھا۔ آہدے ݙس تاں سہی۔ آہدے ہݨ ٹائم کیا ہے؟ او آہدے ݙوپہرے دا۔ آہدے میں ونڄ تے آکھساں، علی اے ݙسو اڄ رات دا میں کیا کھامساں؟ اگر مولا علی آہدے توں گوشت کھامسیں تاں میں گوشت کائنا کھامساں، میں کھامساں کریلے۔ آپ آہدے کریلے تاں میں تریاں، جے تریاں تاں مٹر، تے مٹر تاں آلو، تے آلو تے دال، میں پٹھا چلساں، الٹ کریساں، تاکہ میں آکھساں علی تیری ڳالھ تاں پوری نہیں تھئی، میں علی دی شان گھٹیساں۔ رب آہدے میں علی دی شان ودھیساں۔ مولا علی دی کچہری لڳی پئی ہے۔ آہدے یا علی، میں سے تہاݙے کول وݙا علم ہے، اے ݙسو میں اڄ رات کیا کھامساں؟ تے مولا علی فرما سڳدے ہن، اے کیا ڳالھ ہے؟ پر نہیں، آپ آہدن چل ونڄ اڄ چاول کھامسیں۔ قبلہ شاہ صاحب ٹھردے ٻیٹھے، اللہ سلامت رکھے۔ او ویندے ول ولے آندے، آہدے سئیں ہک شے ݙسے وے، ہک ٻئی وی ݙساؤ۔ آپ فرمائے چل ونڄ چاول وی کھامسیں تے کھیر وی پیسیں۔ اتھاں اٹھدے ٻاہر ویندے اپݨے گروپ ٹولی والے نوں، سݨو، اڄ میں چاول کائنا کھامساں، کھیر کائنا پیساں۔ اگر میں چاول کھادم، کھیر پیتم، علی دی شان ودھ ویسے۔ میں کھامساں کوئی ٻئی شے، ولا آ تے علی دی شان گھٹیساں، رب آہدے میں ودھیساں۔ او تھکا ٹٹیا گھر آئے، ذال کوں آہدے بکھ لڳی ودی ہے، ڈھڈ تے چوہے بھڄدے ودن، ٹکر پاݨی روٹی چا آ۔ او آہدی ہے ٻہہ، ہݨے چا تے آئی، وݙے کرارے کرارے، مزے مزے آلے، سوہݨے سوہݨے چاول پکائن۔ آہدے میں چاول نہیں کھاندا۔ آہدی ہے کیوں؟ آہدے ڳل وچ ہور ہے۔ آہدی تے کیا تھیا ودے؟ آہدے ایں ڳالھ کوں چھوڑ، چاول نہیں کھاندا، کوئی ٻئی شے۔ او آہدی نہ روٹی، نہ اٹا، نہ داݨا، نہ پھکا۔ ہا، ٻکری کھڑی، آکھیں تاں کھیر ݙوہ ݙے۔ یا تساں نیوے سݨدے تاں میں رکے نہ۔ پوری کراں چا، ماشاءاللہ۔ مولا علی کتنا شے والے سے نے؟ ݙو، چاول تے کھیر، چاول تے کھیر۔ آہدے چاول نہیں کھاندا، آہدے کھیر ݙیواں ݙوہ تے، آہدے کھیر وی نہ۔ آہدی تھیا کیا ودی؟ کوئی بندے بد نصیب ہوندن، اساں قرآن چا پڑھوں، قل خوانی اچ، میلاد اچ، میں نہیں کھاندا، ختم پڑھیا ڳئے، قرآن پڑھیا ڳئے۔ میں آکھیا مرے توں کیا کھاویں، تیکوں صحیح کھاوݨ نہیں ݙیندے۔ ہوٹل تے ویندی، ریسٹورنٹ تے ویندی، اتھاں فلماں گانے چلدن، اتھاں توں چکن، مٹن، کٹے، کھوتے، پتہ نہیں کیا پکیا پیا ہوندے، کھا ہوندی۔ قرآن پڑھوں تاں نہیں کھاندا۔ آہدے میں نہیں کھاندا۔ آہدے کھا، آہدے کو علی دی شان ودھ ویسے۔ ونڄ وستی چوں کتھوں منگ آ روٹی۔ مجبور ہے، ڳئی ہے، دروازہ کھڑکیندی ہے، مائی امدی، آہدی ڳالھ سݨ، میݙے پئے دی طبیعت خراب ہے، ݙوجھے طریقے نال خراب ہے نا۔ کوئی روٹی ہے؟ آہدی اوئے ہوئے، اٹا میݙا مک ڳیا تاں میں چاول پکائی کھڑی۔ اڳلے گھر ویندی ہے، اتھاں چاول، اڳلے گھر چاول، ٹائم تھوڑا ہے، ڳالھ جلدی کراں، تھک تے واپس آندی ہے، تیݙے ہتھ خالی ہیں، خیر ہے؟ آہدے پورے، آہدی وسدی ہے چاول۔ آہدے ہݨ تاں مر ڳیا، کھاوݨا وی ہے، پر چاول کائنا کھاوساں۔ اوکوں پتہ لڳے شام وچوں بادشاہ آندا پئے، اٹھ وی ہن، غلام وی ہن، سپاہی وی ہن، فوج وی ہن، لمبا وݙا قافلہ ہے۔ وت دے رستے تے دڳ تے کھڑ تھئے، بادشاہ آپسے، سوال کریساں، منگساں، ٻئی شے کھاساں، روٹی نہ کھاساں۔ وت تے کھڑ تے ادھی رات تک انتظار کرینے، او ادھی رات تک کھڑا ریہے۔ علی پاک دے بغض اچ اساں ٻیٹھے سے، علی دی محبت اچ۔ بادشاہ آندے، قافلہ ہے، لشکر ہے، اٹھ ہے، فوج ہے، سپاہی ہے، غلام۔ آہدے بادشاہ، میں سوالی ہاں، بھکاری ہاں، پردیسی ہاں، کوڑ ٻولیندے۔ آہدے کوئی روٹی پاݨی مانی ہے تاں ݙے۔ بادشاہ آہدے روٹی گھن ٻہہ۔ بادشاہ آہدے وزیر، جی بادشاہ سلامت، ایں بھکاری سوالی کوں کجھ ݙے کھاوݨ کیتے۔ او وزیر بھڄ تے ویندے، وݙا جیہاں پرات تھال چائی آندے۔ آہدے سئیں روٹی دی یکی مک ڳئی ہے، چاول دا ہک تھال بچیا پئے۔ علی تیری شان توں صدقے۔ اوندے اڳوں رکھے، کھا چاول۔ آہدے گھر اچ وی چاول، محلے اچ چاول، اتھاں چاول۔ آہدے میں نہیں کھاندا۔ بادشاہ آہدے کھا، ٻوتھی خراب کیتی ٻیٹھے۔ آہدے میں نہیں کھاندا۔ بادشاہ آہدے ہک فقیر بھکاری بے نخرے۔ بادشاہ دی توہین ہے۔ اگر کوئی منگدا بادشاہ کول خرید منگے، بادشاہ ݙیوے تے آکھے میں نہیں گھندا، واپس کرے، ولا بادشاہ دی توہین ہے۔ کھاندی آ ݙساں۔ ہݨ یہودی آ، کھوتے والی آکڑ ہئی، ڈھیٹھ ہا۔ آہدے میں نہیں کھاندا سئیں، چاولیں کوں پرے کرو۔ بادشاہ کوں لڳے غصہ، آئی اے کاوڑ۔ میں آکھے بادشاہ عالمیں کوں ساݙا غصہ نہ آوے، فوج تاں اوہے نال ہے، پولیس تاں اوہے نال ہے۔ بادشاہ آہدے ایکوں پاؤ لمبا۔ فوج کوں لمبے شمبے دا پتہ کائنی، جیڑھے استاد دے ماری کھاندے ہن، انہیں کوں رنگ لڳ ڳئے۔ لکھیا کرے، مار نہیں پیار، ماں کے ٻال وی بیکار۔ جیڑھا استاد دی تے ماں پیو دی مار جھل ڳئے، اوکوں رنگ لڳ ڳئے۔ اگر ماں پیو مارے، استاد مارے، منہ خراب نہ کر، ایویں آکھے رحمت ہے۔ بادشاہ آہدے پاؤ لمبا، لمبا پئے، فوج دے سپاہی مرے کھلے، لمبی ڳالھ نہ کراں، پنجویں کھلے کھمدے آہدے بادشاہ چاول ݙے، ہݨ کھمدا۔ ہݨ کھمدا جناب، تساں ٹھردے ٻیٹھے وے، راضی ٻیٹھے وے، میں راضی ہاں۔ چاول کھمدے لڳی ونڄے تریہہ، ڳلا خشک، آہدے بادشاہ، کوئی پاݨی شاݨی دا گھٹ گھٹ قطرہ ملسے۔ بادشاہ آہدے پاݨی ڈھڳ۔ وزیر، جی بادشاہ، ایکوں پاݨی ٹھکوا پلا۔ وزیر ویندے وݙی مٹوری مٹکا چائی آندے۔ آہدے بادشاہ پاݨی مک ڳئے، ݙاچی دا کھیر بچیا پئے۔ سارے بندے ٹھردے ٻیٹھے۔ بادشاہ ݙاچی دا کھیر ہے۔ بادشاہ آہدے ݙے۔ ہݨ کہیں ویلے مٹکو جا کھیر دا مٹورا اوکوں ݙیکھے تے کہیں ویلے اوہدا کھلا پیا نا اوکوں ݙیکھے۔ آہدے پنجویں کھادی ٻیٹھاں، ہݨ کیا کراں، چلو پیواں، سٹ کے ویندے، ولا قافلہ چل ویندے۔ نوجوانو، او ڈھیٹھ ہا، آہدے رات گئی، بات گئی، کس نے دیکھا، کس کو پتا، میں صبح جاؤں گا، مکر جاؤں گا، میں بولوں گا، علی، میں تاں چاول کائنی وی کھادا، کھیر کائنی وی پیتا، ولا بندے لوک دے سامݨے علی دی شان گھٹیساں، رب آہدے تیری جرات ہے، میں ودھیساں۔ اڳلا ݙیہاڑا آئے، ایویں چوڑا تھیندے آ ڳئے، مولا علی دی کچہری لڳی پئی ہے۔ آہدے یا علی، تساں آکھیا وے چاول کھوسیں، کھیر پیسیں، میں تاں چاول کائنی وی کھادا، کھیر کائنی پیتا۔ مولا علی نے اکھ چاتے نے، فرمائے نے لعنتیا، پیار نال منے ہا، ݙو کھاوے ہا، ہݨ ݙو کائنا ترائے کھادی ٻیٹھیں، تیکوں پتہ ہے۔ سبحان اللہ۔ اجمع پریشان، سوہݨا ترائے کیویں؟ فرمائے میں آکھیم چاول کھوسیں، کھیر پیسیں، توں چاول کھادی، کھیر پیتی، کھلر۔ میں آکھاں میݙے علی کوں پتہ ہے، نبی کوں پتہ ہے، ولی کوں پتہ ہے، ٹائم ایویں بھڄدا ویندے، تہاݙی محبت کوں ݙیکھاں تاں دل آہدے ترائے ݙیہاڑے ذکر کروں ٻیٹھے۔ نماز پڑھوں ول تقریر، نماز پڑھوں ول تقریر، میݙے کریم کاظمی لجپال دا فیض۔